Bonjour, aujourd'hui on va faire un cake au citron moelleux avec du noix de coco. Donc on aura besoin de 100 g de beurre, 3 œufs, un citron qu'on va presser et prendre les zestes, la farine, du sucre, sucre vanille et de la levure. Et bien sûr du noix de coco râpé. De sucre à ramener. بعد ما صرنا نصف ليمونة نجيو للنصف الثاني. كنت حابو تحطو شوية قشور ليمون، من المستحسن يكون بيو يعني من غير أدوية. أنا الليمون هذا جاي من شجرة بابا غرسها الله يرحمه وينعمه، فلذلك تشوفوا يعني كيفاش هي مزيانة برشا وكلها عصير. لذلك ننصحكم تشوفوا من عند بائع بيو. يعني حطوا الزبدة، توا باش نحطوا نوع الكوكو، نجمو نحطوا حتى 50 غرام. نزيدو نحطو الفانيلا بيكنج باودر و ليفيغ شيميك، و بعد ذلك نقدرو نزيدو لافارين بين 100 و 130 غرام. دونك آخر حاجة زدناها هي ياغورت ناتور، ياغورت طبيعي بمقدار كوب. ما ننساوش نبر ان بو المول، نعملو بشوية زبدة. ما ننساوش باش نحطو رشة ملح. Là, on va préparer le glaçage. On aura besoin d'un verre d'eau, un demi-citron, on va enlever les pépins après, un peu de sucre et un peu de miel. On va mettre le sucre. Juste un peu, tout petit peu du miel. Et on va laisser cuire à feu doux, donc chouette, chouette. On peut rajouter un sachet de sucre vanille pour le goût. خلوا زرعك يكون قاعدة من الفوق، هذي مليتها كيفاش طلعت، كيسون بيرفيكت. توا نحطو الفوق نقولها، كمان حطينا الكلاصاج، توا نجمو نحطو شوية بيستاش. Voilà, c'est à déguster avec un café ou un thé.